سڀني مانوارن دوستن کي السلام عليڪم. سر سسي آبري جو بيت آهي، سڌائي تي سڀ ڪا، بک نه باسي ڪا. هتي لفظ سڌائي تي جي معنيٰ آهي آرزومند، خواهش رکندڙ. لفظ باسي جي معنيٰ آهي ڏسڻ، سچي ڪرڻ، قبول ڪرڻ يا سر تي کڻڻ. هر ڪو خواهش رکندڙ آهي، هر ڪو آرزو رکندڙ آهي، پر ڪا بک نه باسي ڪا، انهي لاء ڪو به بک، اڃ يعني تڪليف سهڻ لاء تيار ناهي. خواهشون انسان جي فطرت ۾ سمايل آهن. انهن خواهشن جي منزل ماڻڻ لاء، انهن خواهشن کي پورو ڪرڻ لاء قربانيون ڏيڻيون پونديون آهن. جيهي تيهي ذات جي، جنبش ڪانهي جا. جهي تهي جو مطلب آهي جهڙي تهڙي. جنبش جي معنيٰ آهي چرپر، هلڻ، جوش ۾ اچڻ. جا جي معنيٰ آهي مجال. ان بک يا تڪليفن واري سفر ۾ ڪنهن جهڙي تهڙي جي هلڻ جي مجال ناهي. ڇو ته جنهن رستي تي سفر ڪرڻو آهي، جنهن رستي تي پنڌ هلڻو آهي، اهو رستو ڏکيو، تڪليفن وارو ۽ اڻانگو رستو آهي. مون سين هلي سا، جا جيء مٺو نه ڪري. اهو گڏ هلي سگهندو جيڪو پنهنجي جيء کي مٺو نه ڪري، پنهنجي جان کي مٺو نه ڪري. ڇو ته اهو سفر ڏکيو سفر آهي. ان سفر تي هلڻ لاء حوصلو گهرجي. شاهه عبداللطيف ڀٽائي جو هي بيت ظاهري طور سسئي جي انهن سهيلين جي باري ۾ آهي، جيڪي پنهونء تائين پهچڻ جي سفر ۾ ساڻس گڏ هليون هيون، پر اهي بک، اڃ ۽ تڪليفن وارو سفر برداشت نه ڪري سگهيون. شاهه عبداللطيف ڀٽائي هن بيت ۾ درس ڏئي ٿو ته لڳاتار محنت، جدوجهد ۽ جاکوڙ سان ڪاميابي ماڻي سگهجي ٿي. سڌائي تي سڀ ڪا، بک نه باسي ڪا، جهي تهي ذات جي، جنبش ڪانهي جا، مون سين هلي سا، جا جيء مٺو نه ڪري.